29 نەپەر لىتۋانىيە پارلامېنت ئەزاسى ۋە بىر نەپەر ياۋروپا پارلامېنتى ئەزاسى 10-دېكابىر خىتاي دۆلەت رەئىسى شى جىنپىڭغا يازغان مەكتۇپتا خىتاينىڭ بارلىق دىنلارنى باستۇرۇۋاتقانلىقىنى ئەيىبلىدى. مەكتۇپتا خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارغا قارشى ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بېرىۋاتقانلىقى تەكىتلەندى. 11-دېكابىر كۈنى لىتۋانىيە پارلامېنتىنىڭ رىياسەتچىلىكىدە ئېچىلغان دىن ۋە ۋىجدان ئەركىنلىكى كۈنىمىزدىكى خىرىسلار ناملىق يىغىندا ئاسىيادىكى كىشىلىك ھوقۇق ۋە دىنىي ئەركىنلىك تاجاۋۇزچىلىقلىرى مۇزاكىرە قىلىندى. لىتۋانىيەلىك خىتايشۇناس ۋە تەتقىقاتچى باگدوناس ئەپەندى ئۆزىنىڭ قازاقىستاندا ئېلىپ بارغان تەتقىقاتلىرىنى ئوتتۇرىغا قويدى. ئۇ شەرقىي تۈركىستاندىكى جازا لاگېرلىرىدىن قېچىپ، قازاقىستاندا پاناھلىق تىلىگەن قازاقلارنىڭ ئەھۋالى ئەكس ئەتتۈرۈلگەن رەسىم ۋە ۋىدېئولارنى كۆرسەتتى. ئىستانبۇل باشچىلىقىدا تۈركىيەنىڭ ھەر قايسى شەھەرلىرىدە خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئاسسىمىلياتسىيە سىياسىتىگە قارشى نامايىشلار ئۆتكۈزۈلدى. 15-دېكابىر ئالپىرەن ئوچاكلىرىنىڭ ئۇيۇشتۇرۇشى بىلەن ئىستانبۇلدىكى خىتاي كونسۇلخانىسى ئالدىدا كەڭ كۆلەملىك نامايىش ئۆتكۈزۈلدى. بۇ يەردە ئېلان قىلىنغان باياناتتا شەرقىي تۈركىستاننىڭ يالغۇز ئەمەسلىكى تەكىتلەندى. زالىم خىتاي ھاكىمىيىتىدىن شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارغا ئېلىپ بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقنى توختىتىش تەلەپ قىلىندى. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، تۈركىيەنىڭ قەيسەرىيە شەھىرىدىكى جۇمھۇرىيەت مەيدانىدا جەم بولغان يۈزلىگەن ئۇيغۇر ۋە تۈرك خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى زۇلۇمىغا قارشى نامايىش ئۆتكۈزدى. ئەنگلىيە ئارسېنال كوماندىسىدىكى تۈرك پۇتبولچى مەسۇت ئۆزىل خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى زۇلۇمىغا قارشى بايانات ئېلان قىلغاندىن كېيىن، خىتاي مەركىزىي تېلېۋىزىيىسى بۇ ھەپتە ئاخىرى ئۆتكۈزۈلىدىغان ئارسېنال كوماندىسى بىلەن مانچېستېر كوماندىسىنىڭ مۇسابىقىسىنى بىۋاسىتە تارقاتمايدىغانلىقىنى ئېلان قىلدى. خىتاي مەركىزىي تېلېۋىزىيە قانىلى بۇنىڭدىن بۇرۇن بۇ مۇسابىقىنى نەق مەيداندا تارقىتىدىغانلىقى ھەققىدە ئۇقتۇرۇش چىقارغان ئىدى. لېكىن 13-ئۆكتەبىر مەسۇت ئۆزىل ئاممىۋى تاراتقۇ ھېسابىدا خىتاينىڭ ئۇيغۇرلارغا قىلىۋاتقان زۇلۇمىغا نارازىلىق بىلدۈرۈپ، مۇسۇلمان دۇنياسىنىڭ بۇنىڭغا سۈكۈت قىلىۋاتقانلىقىنى ئېيتقاندىن كېيىن، خىتاي تاراتقۇلىرى ئۆزىلغا قارشى ھەرىكەتكە ئۆتتى. خىتاي پۇتبول بىرلەشمىسىمۇ بايانات ئېلان قىلىپ، ئۆزىلنىڭ سۆزلىرىدىن قاتتىق ئۈمىدسىزلەنگەنلىكىنى بىلدۈردى. ئامېرىكا ھۆكۈمىتى بۇ يىل 9-ئايدا ئىككى نەپەر خىتاي ئەلچىخانىسى خادىمىنى قوغلاپ چىقارغان. سەۋەبى، ئۇلار ۋىرجىنىيە شتاتىدىكى بىر ھەربىي بازىغا ماشىنا بىلەن بېسىپ كىرگەن. ئامېرىكا ۋە خىتاي ھەر ئىككى تەرەپ بۇ ئىشنى ئاشكارىلىمىغان. ئەينى ۋاقىتتا بۇ دىپلوماتلار ۋە ئۇلارنىڭ ئاياللىرى ماشىنا بىلەن بۇ ھەربىي بازىغا كىرىش ئارقىلىق ئامېرىكا ھەربىي تەرەپنىڭ ئىز قوغلىشىدىن ساقلانماقچى بولغان. ئامېرىكا ئەمەلدارلىرى بۇ ئىشنىڭ بۇنداق ئاددىي ئەمەسلىكىنى، بۇ دىپلوماتلارنىڭ ئاز دېگەندە بىرىنىڭ ئەمەلىيەتتە جاسۇس ئىكەنلىكىنى بىلدۈردى. ئىسپانىيەنىڭ مادرىد شەھىرىدە ئۆتكۈزۈلگەن ئېقىم يىغىنىدا يەر شارىنىڭ ئىسسىپ كېتىشىگە قارشى ئېلىنىشى بولغان جىددىي تەدبىرلەر ھەققىدە پىكىر بىردەكلىكى ھاسىل بولمىدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى باش كاتىپى گۇتېررېس قاتتىق ئۈمىدسىزلەنگەنلىكىنى، لېكىن بۇنىڭلىق بىلەن ۋاز كېچىشكە بولمايدىغانلىقىنى بىلدۈردى. يەر شارىنىڭ ئىسسىپ كېتىشىگە قارشى تەدبىرلەر مۇزاكىرە قىلىنىدىغان 25-نۆۋەتلىك بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىقلىم يىغىنى ئاخىرلاشتى. 200 دۆلەتنىڭ ۋەكىللىرى قاتناشقان بۇ يىغىندا كۆزلىگەن قارارلار ماقۇللانمىدى.